وٹ از دہ وُہ ساس آسان دمت آز آسن میون مول جیل آز مٹے بس دگ ان شاء اللہ ساری مٹان دگ ان شاء اللہ ووٹ تروا آز ساری ترون آج ترزن ووٹ آئے وی نالو تو باتھ روم خدر آج یہ لڑائی حق اور باطل کی لڑائی ہے چناؤ نشان چناؤ نشان کوکر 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 تم پریشر سات گھن آج ان شاء اللہ تم دہ تم تر جلد کلک پھٹن ان شاء اللہ بیچنے صرف یہ تہن یہ ووٹ مین ثے مالس یتس کس آس یت بوئے بند کس آس یت مول بند کس آس یار بند کس آس دوست بند کس آس رشتہ دار بند ان شاء اللہ رشید کیا جیل مجھے نبر کڑان اس پہ ساڑھ پانچ ویری پہ جیل آج